سلام منی برات و سنگتاں۔ چونایا ما سوشل میڈیا یوزر یا ہرچ ہما مردمے کہ سوشل میڈیا باز کارمرز کنت، یقیناً مارا لکانی حسابا مردم دوست دارنت، پجاہ کارنت، گوش دارنت۔ اگاں لکانی حسابا مئے برات، مئے گہار، مئے سنگت مارا دوست دارنت، گوش دارنت، چارنت، گڑا یقیناً صدانی حسابا مارا دوست نداروکیں مردم ہم ہستیں۔ بغیر وجہا، بغیر سببا، بغیر ریزنا ہیٹ کنوک ہم ہستیں، مئے پادانی کشوک ہم ہستاں۔ اگاں سوشل میڈیا یک ناشریں مردمے بدتمیزی، بد اخلاقی، زاہ و بد، بلوچی سیمسراں لگت مال کنت، بلوچی سیمسرانی پرواہ نہ کنت، و ما ہمائی پیما ریئیکٹ بکنیں، آئیا ہما زبانا جواب بدیں کہ آ زبانا مئے گوما گپ کنگیں۔ مطلب، اگاں مئے ماتا زاہ دیگیں، ما آئی ماتا زاہ بدیں، اگاں مئے گہاراں زاہ دیگیں، ما آئی گہاراں زاہ بدیں، اگاں مئے لوگ بانک و چکاں زاہ دیگیں، ما آئی لوگ بانک و چکاں زاہ بدیں، گڑا مارا و آئیا فرق چی بیتیں؟ پرچا کہ ہرچ ہما مردم کہ تئی قدا اتک نہ کنت، تئی لیولا اتک نہ کنت، تئی پیما گپ کت نہ کنت، یا کہ آ تعدادا کہ مردم ترا عزت دیگایاں، ترا ریسپیکٹ دیگایاں، ترا دوست دار و گوش دارگایاں، آئیا دوست نہ داراں، آئیا گوش نہ داراں، آئیا اہمیت نہ دینت، یقیناً آ بقول اردو والانیگا آ کنت کنگا، بدتمیزی و بد اخلاقی و زاہ و بد کنگا ہتھیار وڑا استعمال کنت، تاکہ ترا جذباتی بکنت، ترا کنت ببیت۔ بلے اگاں ترا آئی زاہ و بداں، آئی بدتمیزی و بد اخلاقیاں، بے ادبیاں کنت بیت و تو جذباتی بیتے، آئی گوما دپجاکی کت، موماری کت، زاہ و بد کت، گڑا بزاں کہ آ ترا کٹگیں، بزاں کہ ترا آ شکست دیگیں و تو وتی شکستا قبول کنگا ئے، جذباتی بیگا ئے۔ ایشی واحد حل اش انت کہ اے ڈولیں چیزاں ما اہمیت مدیں، اے ڈولیں مردماں ما اہمیت مدیں، پرچا کہ ہرچ ہما مردم کہ آئیا گپ کنگے، سوال کنگے، جست کنگے ادب مہ بیت، اخلاق مہ بیت، آئی ہرچ گپ چہ بدتمیزی، بد اخلاقی، زاہ و بدا شروع بیت و بدتمیزی و بد اخلاقی و زاہ و بدا چہ ہلاس بیت، تو چشیں مردماں تو چی توقع دارے کہ آ ترا شریں جست کنت؟ آ ترا شریں سوال کنت؟ مرچی باندا مئے چاگردا اختلاف دارگ، تنقید کنگ، گپ ایر کنگ ہمیش انت کہ دومی مردما بے عزت بکن، دومی مردما زاہ و بد بکن، بدتمیزی بکن، آئیا وتی پیما کنگا مجبور بکن۔ بلے ما ادا یک کسانیں مثالے شمارا دیں، مثال ما پیسرا ہم باز برا داتگ۔ اگاں ترا اسپیتیں پچ پوشاک گورا انت و تو یک راہیا یک کشکیا روگا ئے، تئی راہ سرا آپ رتکگ، شردیں، چڈیں، لردیں، کیچڑیں و ہمے شردانی تہا یک کچکے لیٹ ورگیں و تو ہمدا گوستے کچکے شردانی تہا لیٹ ورگا، ہمے شردانی یک ترمپے تئی اسپیتیں پچ پوشاکاں لگت و تئی پچ پولنگ بیتاں۔ گڑا تو چی کنے؟ ادا آپشن دو آں۔ یا کہ ایشیں کہ تو جذباتا بیا، تئی زہر اگہ چست ببیتیں کہ کچکا آپانی تہا، اے شردانی تہا لیٹ وارتگ، اے شرد منی اسپیتیں پچاں لگتگ، منی پچ پولنگاں، من ہوں اے کچکا گہیناں۔ بلے تو کچکا چی گہینے؟ پرچا کہ کچک پیسرا چی شردانی تہا لیٹ ورگے، آ وت گہتگ۔ تو اے چی گہینت کنے؟ یا کہ وتی عقلا، وتی دانائیا، وتی سرپدیا، وتی اوپار و برداشا بزیر کہ یکیں ترمپ منی گداں، منی پوشاکاں لگتگ، پولنگاں، من وتی سجہیں پچ پوشاکاں پولنگ کت نہ کناں، پشتا مان بدے، برو بہتریں۔ بلے باز بر ما چارتا کہ سوشل میڈیا یا بازیں مردم اگاں بدتمیزی کناں، بد اخلاقی کناں، اگاں مارا اوپار نہ روت، مارا برداشت نہ بیت، پچے ما ہو انسان ہیں، یقیناً مارا ہم درد بیت۔ بلوچے گپے گوشنتے کہ مورے ہم بہ بی، اگاں تو آئی لگت دے، دگہ چیزے کت نہ کن، بلے ترا گٹے پاچیت ہیں۔ بلے اگاں ما جواب دیگ ضروری سمجھے کہ ما چوشیں مردماں جواب بدیں، گڑا کمو صبر، برداشت، اوپار، تحمل، یک ہنچیں وڑیا جواب بدیں، ہنچیں اندازے یا جواب بدیں کہ ہما وانوک، ہما چاروک، ہما دیوان ء ساڑی ء مردم اے احساس بکننت، بزاننت و بمارنت کہ اے دوئینانی توکا فرق چی انت۔ آئی ء ہنچیں جوابے بدے کہ آ لاجواب بہ بیت، کہ آئی ء دوبارہ گپ کنگ ء موقع مہ رسیت۔ بلے اگاں ما جذبات ء بیائیں، مارا کنت بہ بی، گڑا بزاں کہ ما آئی ءَ کٹینگا ایں و ما وتی شکست ءَ قبول کنگا ایں کہ تو منا زاہ دئیگا ئے، تو منی گوما بدتمیزی کنگا ئے، من ترا ہوں زاہ دیاں، من ہوں تئی ماتا زاہ دیاں، من ہوں تئی گوہارا زاہ دیاں، من ہوں تئی چکاں زاہ دیاں۔ گڑا مطلب اش انت کہ من وتی شکست قبول کتگ و دیم مردم وتی مقصدا سوبمند انت کہ آئی ءِ کنت کنگا، آئی ءِ جذباتی کنگا، منا کنت بیگ انت، منا جذباتی بیگ انت۔ مارا جذباتی بیگی نہ انت، مارا چوشیں مردمانی گپانی سرا کنت بیگی نہ انت، بلکیں چوشیں مردم مارا اوپار کنگیگاں، جواب دیگیگ انت، بلے کمو اسٹینڈرڈ جواب دیگیگ انت، تاکہ آ لاجواب بی و دیوان مردم ہم شمے سرا لنکک چست مکناں۔ سلامت بات ئے، دعانی توکا وتی برات، وتی سنگت، وتی چک انور غلام ءَ یاد بدیت۔ اگاں ویڈیو دوست بیت، گڑا وتی کستریں برات و سنگتاں گوما شیئر الما بکنیت۔ Love you all.